پيغام سنڌ نيوز ۾ ڀليڪار خبر شامل ڪنداسين وڳڻ مان عبدالستار مغيري جي رپورٽ موجب وڳڻ ڀرسان ڳوٺ ڌڻي بخش جتوئي واسين جو وڳڻ ٿاڻي جي S H O Mir Mehdi Raza Talpur خلاف مغيري برادري جي عورتن ۽ مردن پاڪ ڪتاب کڻي مک چونڪ تي احتجاجي مظاهرو ڪري سخت نعريبازي ڪئي. ان موقعي تي مقتول ۽ گرفتار نوجوان جي امڙ مسما لطيفه خاتون مغيري ٻڌايو ته ڪجهه ڏينهن پهريان گلزار مغيري ڪاوڙ ۾ اچي فائر ڪري زندگي جو انت آندو هيو هڪڙي پٽ پاڻ کي ماريو ته ٻئي پٽ کي وڳڻ پوليس ناحق گرفتار ڪري گم ڪيو آهي پوليس پٽ گلاب جي آزادي لاء پيسا گهريا پوليس اسان جي زندگي زهر بڻائي ڇڏي آهي جڏهن ته گرفتار نوجوان جي ڌيء نينگري غزالا مغيري چيو ته خدارا بابا کي آزاد ڪرايو اسين غريب آهيون پوليس انسانيت جي ويري بڻجي وئي آهي ٻئي پاسي سجاڳ نوجوان اتحاد جي اڳواڻ ممتاز وڳڻ چيو ته افسوس آهي پوليس جو عمل نامناسب ۽ انسانيت سوز رويو آهي اسين پوليس جي عمل جي مذمت ڪريون ٿا اعليٰ اختيار پوليس جي ظلمن جو نوٽيس وٺي انصاف فراهم ڪن ٻي صورت ۾ احتجاجي تحريڪ هلائي ويندي وڌيڪ خبرن ۽ نيوز اپڊيٽ لاء وزٽ ڪندا پيغام سنڌ نيوز.